नगमा यही होता है, यही कहती है बुलबुल बाग जना की रजा की तरह कोई सहर किन के रजाए खंजर खून खार बरकबार। तो बनी उसे आला हजरत उन कलम छू ना कलम न्यूमत तो बनी ये तलवार बन के चलता है। किन के रजाए खंजर खून खार ये खून पीता है और बरकबार बिजली की तरह चलता है, देख देख के नहीं चलता है। आधा से कह दो खैर मनाए ना शर करे, इमन दुश्मन बनियो हसान जो कंशर जोशन बहरा मानिंद देख इश्क साहिब को हरस कासिम निआम मालिक अल अर्ध रिकाबे हुम मुअदी मुनइम कुसुम कयम वली वाली अली आली मुइन काफी हफीज वाफी अफ वाफी शफी शाफी गफूर जलील अजीज करीम वहाब खलीफे मुतलक हजरत रब मालिक अल नास दयान अल अरब वली अल फजल रफी अल मिसल मुमतनी अल अमसाल वली अल अफजाल सल्लल्लाहु तआला मुजस्सम शाह आदम बनी आदम हजरत रसूल मुहतशम हजरत रसूल मुअज्जम सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम फरमाओ जी मैं बड़ी बड़ी कसरत शाम दो बेशक तो दुहुन में बड़ी दुनिया पाक को बताए या इस बगैर तुम्हें कदर कायम होता वो सुभान अल्लाह दावत इस्लामी बिलखसूस कर सकते हैं बाकी किताबों में अलबत्त अपनी ज़िंदगी का मुशाह यही है कि दावत इस्लामी किन किताबों में नबी अकरम नाम पाठ रही बात तो अच्छा एक डेढ़ लाइन तक लिखे बैठे कैसा लिखे आला हज़रत रहमतुल्लाह तआला रसूल तज़किरा इमाम अहले सुन्नत मौलाना शाह इमाम अहमद रज़ा खान यही कहती है बुलबुल बाग जना की रजा की तरह कोई सहर बयां नहीं हिंद में वासिफ शाह खुदा मुझे शोखी तबई रजा की कसम आला हजरत रहमतुल्लाह अलैह फरमावत बन जन्नत जन्नतस मजिम बुलबुल छ ना बुलबुल कुलन में ये आला हजरत अपने ताल्लुक शोखी इसको कहते हैं शायर की शोखी शायर अपने अंदाज पर एक दो ने जन्नतस मजिम बुलबुल आई के लाइन पर 20 लाइन पर के गसन छना यम छाप नागमो पढ़ा कैश पढ़ा वो नगमा क्या होता है वो नगमा यही होता है यही कहती है बुलबुल बागे जना की रजा की तरह कोई सहर बयां यानी वो बुलबुल इन बुलबुल जैसा ये है नात पढ़न से आ अहमद रजा ने उस नात लेश नबी इस नात लेश नबी कैश सुभान अल्लाह के रजा की तरह कोई सहर आला हजरत ने नात कैसे लिखी फतावा रजविया शरीफ के अंदर आला हजरत से एक सवाल किया गया इंसान सवाल कर तो वैसे आज वॉल्यूम ऑफ जो तकरीब कर जुमास पर एमो नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने यतीम क्या उन अरे यूस पीर जमात अली शाह रहमतुल्लाहि तआला अलैह इमो पाकिस्तान बनाने में छटा मदद कर मुत्ता जमान इमो को अर्ज तो बेस नहज एमस मौले सब उस मुद्दे क्या छते वर ए हसब नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने यतीम तो फिर किल के रजाए खंजरे खून खार बरकबार आदा से कह दो खैर मनाए ना शर करे। आला हजरत रहमतुल्लाह ने फरमाते बनो दुश्मनान नबी यो उस ने दुश्मन नबी के ये बयान को यो सोन गुड़ बार आले बार बता इनको शायर नहीं खता तो बनो किन के रजाए खंजर खून खार बरकबार तो बन यो से आला हजरत उन कलम छु ना कलम न्यूमत तो बन ये तलवार बन के चलता है किन के रजाए खंजर खून खार खून पीता है और बर्क बार बिजली की तरह चलता है, देख देख के नहीं चलता है। आधा से कह दो खैर मनाए ना शर करे, इमन दुश्मन बनियो हसान जो कत कर नबी सब निशान असम। इसके बाद आला हजरत ने ये फतवा लिखना शुरू किया 126 सफात पर आला हजरत ने इसका जवाब लिखा है। 21 हदस्त शतवन सफन पर लोग आला हजरत आख कैटी जवाब जो नबी असिया यतीम वरन किन आला हजरत इन फतवा से शुरू कर लो बेख्तियार इश्क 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 जोशन बहरा मानिंद देख इश्क साहिद को हरा मानिंद रेख मरना रूम रहमतुल्लाह ने फरमान दो इश्क फ्रेम जोशन पर
ये दरिया को भी गर्म करके रख देता है। इश्क शायद को हो रहा मानिंदे रे, इश्क जब जोश पे आता है तो पहाड़ को भी रेत की तरफ पीस करके रख देता है। यह जोश आला हजरत, आला हजरत लोग फतवा दोबारो, इस मौलवी को पता नहीं है हुजूर अकदस कासिम नियाम मालिक अल अर्ध रिकाब उमम मुअती मुनइम कुसुम कय्यम वली वाली अली आली मुईन काफी हफीज वाफी अफू आफी शफी शाफी गफूर जलील अजीज करीम वहाब खलीफा मुतलक हजरत रब मालिक अल नास दयान अल अरब वली अल फजल रफी अल मिसल मुमतन अल अमसाल वली अल अफजाल सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम। दोनों इमिस नबी जी का शान आज तजाव दे रब जी यतीम इमिस नबी जी का शान आज तजाव दे रब जी यतीम। ये आला हजरत ने इस जुमले से फतवा लिखना शुरू किया। क्या यून कलम रूद पर काबूस मत इमो बोल ना किन के रजा है खन करे खून खार बर्क बार। देखो मेरा कलम फिर जोश पे है ना, ये कलम फिर खामोश नहीं रह सकता। ये उस आला हजरत राम, ये उस कश आला हजरत रहमतुल्लाह अलैहि इस का था उमर इमसा खिताब कर इमसा जो किया सलाम के अशआर पढ़ मुस्तफा जान रहमत पे लातु सलाम शमे बज़्मे हिदायत पे लाखों सलाम शहरे यारे इरम दाजदारे हरम नौबहारे शफाअत पे लाखों सलाम। इसके बाद चलते चलते आला हजरत ने एक जगह तज़किरा किया ईद मुश्किल कुशाई के चमके हिलाल नाखूनों की बशारत पे लाखों सलाम। हर मुसलमान ने इस पति ईद रमजान शरीफ चंद्र शुक्र या ईद लक्ष्मी या बजीन चंद्र शुक्र इंसान शिकार खोज के संदर्भ में हो आजरा चंद्र आजरा चंद्र आओ चंद्र खोजते हैं इंसान का आह आजरा चंद्र आला हजरत फरमाते हैं ए मुसलमान ए खुश गसन वाले मुसलमान जैसी आठ चंद्र नारन तो आपकी खुशी की इंतहा नहीं रह जाती। चाहे खुशी हूं इंतहा चुना आसन ये तो आठ चंद्र जो पूछा कयाम दस मुतलिक फरमावा जब मैं इस नबी से दिन छुनो वो नाम तो ये जब नाम इंसान इंसान चाटा ची अच्छी है चंद्र ही शक्ल बना ना नाम चाटन अच्छी है चंद्र शक्ल बना। जब मैं इस नबी सुन आठ नाम को आठ चंद्र मेनस नबी सुत आग नाम को मौलवी एक बरन छुना इकबाल बरन इश्क का इश्क बे इल्माज ला इश्क बे इल्माज ता होतियां इश्क बा इल्माज ला होतियां दुबु यक इल्म से अशिक सीता है सुश अल्लाह ताला से आता है यक इल्म से अशिक सीता है सुश आता है सन आज सही कुन जाति ना ये डेल पम सी नीम से डेल हे आज क्या मंदेश ओली बन गया टीम देश ओली टीम देश बड़ा आले भाई टीम देश मसल बड़ा है। मैंने कहा इकबाल तू बता इल्म किसे कहते हैं। इकबाल ने कहा इल्म बेश का ताबूतिया इल्म बेश का लाहूतिया तो वो मैंने मुसलमान सुन अरे क्या यह इल्म स्पष्ट इंसान ने भी सुन उस तरीके में एक मौलवी से पूछा गया बताओ हुजूर के ताल्लुक से इल्म गैब के ताल्लुक से तुम तो तुमने नबी सुन तो इल्म गैब क्या यह सरसा असस सस तुम सी और सर जानवर की सबसे पहले उसने कहा कि इल्म होस ना तो ना अलबत्त यह सरसा असस सर जानवर हम सशन तुम सी और सोचे जानवर अंति पागल अंति मतलब उसको हो आह कार्य में बोलते थे ब्याह कार्य में बोलते थे यूस पेनिस देखी सुमित तारीफ कारण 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 सब इतनी नामन पेट बहुत दुबई ईद मुश्किल कुशाई के चमके हिलाल नाखूनों की बशारत पे लाखों सलाम। तो मैंने क्या ये मन नमन लगाई बंदे यहाँ तो एक चांद देखता है तो बंदे की खुशी की इंतहा नहीं रह जाती क्योंकि ते पगत कब्र में अनमर बस जलवा कर गए सुख कयाम तस्मत सारे मुसलमान इमान पन्न सुनियन तो पन्न महबूबन खतर यम चान मुबारक नाखून प्यान मुबारक नाम छि यम के सान खतर वो चंद्र सुभान अल्लाह वो चंद्र वो आ चंद्र ले यार इंसान इंसान की खुशी की इंतहा नहीं रह जाती मगर ये कि वो चंद्र आ सकता क्या खुशी सही है सुभान खुशी है आला हजरत पर एक मुद्दे तबन आज ही दे आशका है घर खुदा चाहे वो हालांकि कयाम दस मुद्दे के मुझे हाइफ से प्लॉट के कुरान शरीफ बरन दम यो दबन यो मय जाल विलदान शीबा तबन सास से सुदवा यूस दो लटन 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 भजन दी बुढ़ सिंह बनाई बुढ़ा करके रख देगा क्या तेम तेम दूसरी चीज से परेशान जाए इंसान को कुछ समझ में नहीं आएगा। यहां तक अगर कह जनान हामे वैदर इशार और तिलत भी कुरान पाक में ना अगर एक इस ऊंट ने द हरिया दासन के भी यड़ बस पाच पंचायत पति वन मरहल से एमसी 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 बच जावन कुरान शरीफ अंदर बन कयाम तो जहादत कयाम तो अजाब है युद्ध जिवैदर इशार और तिलत यमिस मूड ने दह रत आसन लगे मिच मन ते मुस कमी काल आसन आगे से मतलब आजाद है मिश मगर फरमो कयाम ती निशय कयाम ती दहशत महाबत आसी ये मूटनी का बच्चा वही मर जाएगा या इस कुरान शरीफ ना या कयाम तो काल आला हजरत फरमाते हैं कयाम तो काल खबर क्या है इस तरह आज ईद आश का है हाय हाय सुभान अल्लाह आज सही
आठ तलवार लड़ते थे मुश्किल परेशानी मगर नबी मुबारक सारी परेशानी दूर अगर खुदा चाहे कि वो अब्रुवे बेवस्ता का आलम दिखाते जाएंगे तो आजाए नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम रोए मुबारक आज आश कर परेशानी पर मुनकर आज उनसे इल्तिजा न करे ये कारण दुनिया फरमाते है आज हम शेर उनको देखेंगे पर मुनकर आज उनसे इल्तिजा न करे आज मैं सोता आज तू किसी और दरबार पे चला जा यहाँ पर वही आएंगे ये मेरे भी पंजस ने जिस नाम देश पाए है कि नहीं हुजूर फरमाएंगे तू भी आ जा लिहाजा हंगतमंग छिन मजार बनन मजार हंगतमंग बनन ना रेशमेर सो उरुस शासन ही कर सो उरुस का शासन ना मुझे डियर पता ना कोई मसला नहीं तब भी उस वक्त लोगों को याद आ ही जाता है जो ना यही हुजूर से वफा कर बैठे ना और अल्लाह तआला ने फरमाया मुझे याद करो मैं तुमको याद करूंगा अगर चल लगन डियर चल याद मगर जब उनका उर्सा आ जाता तो सबको याद आ ही जाता है क्यों ये तो बस ये हुजूर के साथ वफा का सिला है ये मुकर पंजे देखो से वफा इश एम कोई सिला मेरा नहीं मन वरना तो सदी व हजारों लोग उस वक्त भी मरे होंगे उनका तो नामो निशान नहीं आज सदियों बाद उनका नाम लेने वाला क्यों मौजूद दुनिया में एक बार वरना इश लाजमान हो दोषो फरदा है उजू ला मकान हो जेरो बाला है उजू तो बुझ कौन से इंसान सुन नाव चुन कायम तो सह रोजवन ये भी इंसान सुन रोज सुरा स्त्री तेम सुन दियो ये पनिस देखो सिर्फ बफा वो कसम खान वाले नाव चुन रोजन 60 साल तक या 63 साल तक या 12 साल तक हंद ख्यान वाले सुन नाव चुन किस्म के शेख आलम रहमत अल्लाह ताला ये क्या दलील मोहम्मद से वफा तो ले तो इमान उसने बेचारा रकम इमान उसने पहुंचे वो जो ना मस्त रहो अपनी मस्ती में इमान शासन नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम से ज्यादा बस बस अल्लाह तबाराक व तआला कुछ दर्ज को दे मनाता बरा जो उसने इमान मौजू किया मौजू शु याद ये उस पर नाक बाइक में दबाने से मौली से मौजू किया तो एक गुल्लो पुशो पगना मौजू लुक्स पर उसी पटकोन मौजू बना बेचारे अपना सब कुछ वक्त छोड़ करके आ जाते हैं इनके लिए फरमाइए इनका जो फरमो हम अदियाफ अहले इस्लाम ला याबुना अला मालिन वला अहलिन اصحاب सुफा के तालुक से اصحاب सुफा इस्तिम सहाबाए کرام ये मन कहूं तो नौस तिमन माल नौस तिमन घर नौस तिमन की ही जो उस तिमन तिम इस मक्का शरीफ पर मदीना शरीफ आमिन हिजरत के उनके पास कुछ भी नहीं था ये मैं नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम मस्जिद अजमत मस्जिद नबी शरीफ में थाई ये मैं इति ब्यावन हुजूर अलैहि सलातु वसलाम ने उस वक्त बचा उस वक्त है हुजूर ईमान दरमियान गुजारा पता है हुजूर अलैहि सलातु वसलाम ईमान से क्या कर कर क्या इस बाकी सहाबाए किराम उस कौन कौन आलो आयल थे मैं इसमें कायम में बैठे कैसे मौजूद बैठे कैसे क्या क्या करने मगर यम द इम ये तो सहाबा असहाबे सुफा इस मस्जिद की बयान जिस दिन को अलम जो सुजी यम में तफल यम में फल बाकी सहाबा थे बाकी सहाबाए किराम सिद्दीक अकबर रजील्लाहु तआला ने कोई तक करीब सहाबी नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम मगर टीम से ज्यादा हदीस रिवायत करन ज्यादा रिवायत कर हजरत अबू हुरैरा रजील्लाहु तआला क्या जिम्मे असहाबे असहाबे सुफान में जैसे जिम्मे हुजूर ने सलाम सलाम इमान हमेशा तरबियत फरमाओ ये मैं इसकी हकत याद कर पता इसे बुझे पकना वक्त अल्लाह अकबर ये मैं नबी सब ने दरसगाह में पढ़ा मेरे शुरू नबी सब ने दरसगाह में जिम पढ़ा भाई ये मोश पकनो में दिए भाई हजरत अबू हुरैरा रजील्लाहु तआला कर बयान तमन आयदा लज में सटा बच इति से पाकस में चोमत त्रे लाख चे हजरत अबू हुरैरा दोस पेवन ना बशिन वजह से पुलिस कजले ये हजरत अबू हुरैरा अपने ताल्लुक हिलियत अलौलिया में इमाम को नुआइम अब्दुल्लाह अस्फहानी रहमतुल्लाह तने बयान किया तो अबू हुरैरा का बयान तब बाद से पूछ त्रे लाइट कोई बच से दिल में मगर इमाम ने नबी से अपनी तरस गई इमाम से मांगा
اپر طرف صدیق اکبر رضی اللہ تعالی عنہ حضرت ابو ہریرہ کا بیان دبن میں پرچھا ایمس صدیق اکبر تحت آیت متعلق تفسیر یت آیت مز یتیم است غریب است کھن کھانانو تذکرہ سبحان اللہ حالانکہ وانا عالم بذلک بتاس اوسس تزان ایمس تفسیر اس میتی پتا مگر مے دب خبر ایمس پہ گش توجہ ایمس بچری بچ بچ میں نیما پانس مگر صدیق اکبر کو توجہ اولا حضرت عمر رضی اللہ تعالی عنہ اولا حضرت عمر رضی اللہ تعالی یمن تہ پرسن یہ دونوں نازیت آیت متعلق کیا چھتے بارے حضرت عمر نے تفسیر بہت درا توجہ کو نہیں من ہم بتا دو ہم جان من تاج دار صلی اللہ علیہ وسلم حضور فرمایا ابو ہریرہ کیا چھ کرن پاک فارس کے مبارک بن خوش حضور علیہ السلام جانتے تھے نا بے شک یہ پرس پتہ حضور علیہ السلام روٹی میں دستر دستر کو دو پاک سے بال سر یہ تو کوئی اور اندر سے ائی تو دت پیار آ اب حضرت ابو ہریرہ نے خوش یہ کو خوش آدمنا جمع دد گا مگر حضور فرماتے ہو کہ میں نے یار اچھی بارے بھی تمہارو صحیح سبحان اللہ تمہارو صحیح وہ پریشان بھی مگر اپوش نبی سن حکم جو خدائے میں کہتا ہے اگر تمن دی دیے دین میں درنے پت ان کو سب کو بلایا گیا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ درس میں خیال دبر شاید بہن میں نبی اکرم صلی اللہ علیہ وسلم گنڈے میں چل کھتر مگر میں بولوں نا دبو نیمر سار نہیں دی یمر سار نہیں کرے گڈچ اچھا داما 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 دیمن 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 حضرت ابو ہریرہ قسم خدا کی دبن اللہ کی قسم اس دودھ کے پیالے میں سے ایک ذرہ بھی کم نہیں سبحان اللہ حضرت ابو امبت بجے صرف نبی اکرم صلی اللہ علیہ وسلم تو ابو ہریرہ حضور علیہ السلام سے فرمانے ابو ہریرہ چسا چاون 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 عرض کرن یا رسول اللہ پاس حضور فرمو بھی چسا چاون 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 تریڈ فرمو لاسٹ میں فرمو یا رسول اللہ بن چھڑ بوتے گنجائش یڑا سایہ ایک بار اعلی حضرت رحمتہ اللہ علیہ فرمانے دبن کیوں جناب ابو ہریرہ اے جناب ابو ہریرہ کیسا تھا وہ جام شیر سے دودھ پیتا اس جس سے 70 صاحبوں کا منہ سے دودھ سے منہ پھر گیا دبن تا دودھ مجھے کیا شو بنا جو 70 صحابہ کرام جو سارے نہیں آئے یار مگر تم دس پیال مز گن اخ قدر دکھا سبحان اللہ حضرت ابو ہریرہ اس نبی اکرم صلی اللہ علیہ وسلم سے دربار چھوئی بن سوچن خیال گسن چاہے تم زمانو صحابی ایسا یا اس کے زمانو مسلمان ایسا بس شرط یہ ہے کہ دربارس میں انسانس حاضر کرنا یہ شرط ہے یہ چھ اعلی حضرت فرمان با خدا خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفر مگر تو او صرف خدا کے دربار یہ تھا خدا کے دربار چھ خواجہ معین الدین چشتی رحمۃ اللہ تعالی ایک دن دریا سندھ سے گزر رہے تھے تم اس دریا سندھ کی پاگل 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 ہوتی ہے یمن اس نوت کا وہ نوت کا وہ نوت کے از حواس محسوس فلسفی دل یمن ما اس یمن اس اور یہ مکی پر انسان سے کتھ کرن دے پڑے جانور سے کتھ کرن تے پر کہنا آبا سے کتھ کرن تے پر کہنا کین سے کتھ دے پر کہنا آفتاب سے کتھ کرن یمن اس نہ اللہ تعالی اج طاقت عطا کرن اللہ اکبر خواجہ کریم نواز رحمتہ اللہ علیہ فرماؤ ہم اس دریا سے دس دبن جے دریا تو بتا ہزار سال سے تو بہہ رہا ہے سانس بھری گئی چاہیے پھل پکن کا مرد مومن چتا نہ گشمت کہاں مرد مومن چھتا رہی ہے پھر دریا دبن ہاں داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ سبحان اللہ سو مرد مومن آسا چھو مشکل اچھا یہ حضور کے دربار میں پلنے والے تھے کچھ درجہ اس اللہ تبارک بدارہ نے نبی اکرم صلی اللہ علیہ وسلم سے دربار سے کچھ درجہ ہی بناتا کر پھر یہ پوری حضر داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ کی تعلق سے مشہور ہے کہ وہ جس راستے سے جاتے تھے نا اس راستے سے نا جتنے بھی لوگ ان کو دیکھتے تھے وہ سب کلمہ پڑھتے تھے سبحان اللہ کیونکہ ان کا چہرہ ہی ایسا ہوتا تمہیں اس نے کہتے ہمارا سنٹمہ دلیل دین وہ ان کے دلیل وہ مسلمان ہی ایسے ان کے اندر عشق رسول کا جذبہ ہی ایسا تھا اللہ اکبر اللہ تبارک و تعالیٰ کہیں سوئی عشق رسول ایسے آتا بارہ بوز کرنے اصحاب صفاروں عرض حضور علیہ السلام نے ان اس بار دربار اسمس کہاں چیز اس نے یہ من حدیعت اندر دعا فتح حضور علیہ السلام کا اشتر ڈیریکٹ سوری یہ من 70 صحابہ کرام ان اس دربار اسمس پیش کیا احمد اس نے کیا ہوئی حضور علیہ السلام یہ خدمت کرنا ایمان ہم تو جناب اس ٹیم عام مسلمان جو احسان ذمہ داری کے صبح کو درائے پنس کار بار اس کو دین کی شت شو دین کے جو والے سے اقبال ورند بن میراث میں آئی نے مسند ارشاد شاخوں کے زاغوں کے تصرف میں عقابوں کا نشے من اس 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 مولوی کا اس بڑا پانی کا تو یہ مولوی تھی ادھر شاہین جہاں شاہین نے بیٹھا تھا وہاں کبے بیٹھ رہے مولوی اس کے اسوں کربہ عرض یہ من پانی نے من تروائی کرامن تھی تروائی کرام کے ایون یہ ہمارے سردار ہیں اچھا کر ایون جا سائیڈ سیٹ ہمارے رکن شورا حاجی عارف باپور دعوت برکت من علی ہے یہ تمہوں تے بیان بوجھو نا وہ کوئی آنکھ ایسی نہیں جو اس کے بارے میں
ये تون بیان چلن بودر مگر دین تاثرات کے ان کے تاثرات یہ تم مشکم پنن من قریب من دو بہ یم چادم بار مین قبر بنے جو تتن یدم جامی ایک بچے یم طلبہ کرام بوچ کڑن ان کی عظمت ہم نہیں سمجھ سکتے تم مشکم دین کا در پر پکڑ یہ دین وہ ہے جس دین کے لیے میرے آقا صلی اللہ علیہ وسلم کے چچا حضرت امیر حمزہ کے مبارک کلیجے کو نکال کے چبھائے گئے آج سے مسلمان پہ اور مذاق کر رہا ہے اے ان کے مولوی نے سکھا دے ان کے مولوی نے سکھا دے مولوی اچھا کر انسان تو سوچنا ایک بالغان دبر ان دین و دانش را غلام ارزاد حد تابدن را زندہ دار جان دحد دب آج کو تب مسلمان کو ذلیل کیا ہے دب ایم تو دین انگریزن یمن تو دنیا انہوں نے دین کو آج اگر بچس آج اگر مول کیا سوچن پنس بچس کھو ساری کو بوٹ فیوچر پلاننگ کیا گئی تم سن ہے بھی ون بچ گئے پڑھو یہ گئے پوری پر ڈاکو بن ڈاکو مطلب یہ میں سوین حکم رہ یہ مجھے نا من سمجھ پہ جب تری ڈاک میں بھی رشوت لے کر کے جو مسلمان کو لوٹ رہے ان کو یہ سمجھ میں نہیں آ سکتا میں بھی مسلمان ہوں یہ مسلمان ہے ہم اب میں اس کی لوٹ مار کیسے کر سکتا ہوں کیا پہنچ چھ اکتو چیز یہ زہرس مجھ بیا ون پچنے میں مسلمان پان بوئی دی ہوئی ون اب نا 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 رب دا ایتن پر تریٹیو کیا ایم چھ پن دین کن پن دین کنم دنیا ہتن بھلی دنیا ہتن اگر یہ من ہے پن بچ سن درس گیا سے پر قران شریف تو گئی گئی درب در پچھو اومن چ درس گاس نش مولی صاحب نا یم بول مانو چاہن تم شمن اگر نچو ایس پڑھن درس گا سو شمن وڈ مولی صاحب اتراو نا یار الرحمن پڑھ پگا اے بی سی گیس روز اے بی سی ضروری پڑھن الرحمن پڑھ پگا اے قران شریف پڑھ پگا تو اتراو جل دل دی ایم کوس کوٹی سن اے مسلمان من اس پائل مولی صاحب اسی میں مولوی صاحب قران شریف پڑھنا ان پانی نجس فری صرف فری پڑھنا ان اے موجب شاہد قادر کمس کا اللہ اکبر اچھا یوز دی یہ مطلب اس بیان کرن کو نبی اکرم صلی اللہ علیہ وسلم کرام کو چا قران نجس مگر ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمانا ہا یہ کرن پاون بہال پر ہار مانا بیان دمن یتی بوس باس اوس دو ہس تری لیٹ ڈور پوس پاسی دی وجہ سے مگر یتی نبی اکرم صلی اللہ علیہ وسلم سے دربار سن اوس ایم پت بنیو اس کو بہرائن گورنر بہرین بنو کیا بہرین چھ ملک تیم بنو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ گورنر مگر گنہ کیا حالت گنہ دشم اکن تری لٹ پیون دوہ بیس اسلام چھن پت انسانس بون کو دیون واسنا نہ نہ اسلام تو حضور فرما علیہ السلام یا لو ولا یول علی اسلام چھ بلند اسلام بلند ہونے کے لیے آیا ہے اسلام مغلوب ہونے کے لیے نہیں آیا ہے لہذا یہ مسلمانوں پنس دین سے درجو وابست پنس دین سے درجو وابست یہ بہت اچھا اس کے لیے اپ دعوت اسلامی نے آپ کے لیے پلیٹ فارم جو نا مہیا کیے ہے تو یہ پر دیا انداز مز دیے شو تے انداز میں کہ تو پانی اس دن خدمت کرے یہ سارے ماشاءاللہ طلبہ کرام بدن یہ اس خدمت کرے میں آیا تو میں ان کی جو نا میں کو کہہ رہا تھا یار آپ لوگوں کی خواب کی جھوٹ یعنی آپ لوگوں کی جھوٹے کی خواب بھی نہیں واللہ باللہ ہم ان کی عظمت نہیں سمجھ سکتے طلبہ کرام ان عظمت یہ اس نبی اکرم صلی اللہ علیہ وسلم حضور نے بارک اس مگر کا اچھا سو شیوا نیمج گڑ دیمن دیمن بنا یہی من دی گڑ یہ ماشاء خدمت کرن دے دین کیازی مش علم پڑھ باقی سری اس پان کھیوان چوان پتن بیوان سری ایس ایس مشن کائس دی اس پگر مگر اس پگر یمن انشاء اللہ تبارک و تعالی عطا کرم یہ ان کے لیے خوش قسمتی کی بات ہے ہر یہ ان کے لیے خوش قسمتی کی بات ہے اللہ تبارک و تعالی کرن اس دی دی نو جذب عطا یوس بوٹ اخ چی یوس کس مسلمان کی قدر پرت کا کام کرنا قدر پرت کا کام دینی کام کرنا قدر یوس سو کو عشق رسول کا جذب بدل ضرور ہے عشق رسول اللہ علیہ انسان نامکمل مگر عشق اشنم عشق کو مدار مفہوم پڑھ گلا اشن عشق سودا کن سمجھ عشق کا چھ بنن اقبال ون وہ کرا بیدر بیان مگر بہ ہک بیان گئے اقبال ون پنہا دوار پہ اندر سرے کار اس مقام عشق منبر نیست دار اس دب عشق جس مقام جس نے منبر اسن وہ پھانسی کا پھندا ہوتا ہے دب باسی بھی ذکر پنہا دوار پہ اندر سرے کار اس مقام عشق ممبر نیس دار اس دب عشق مقام جاسن پھانسی کا پھندا پچھلے بار میں ہے پت میں ایک بار اگر تو اس کے زمانے میں مسلمان مشرک یہ ان کو دیکھ کر کے اپ شہید ہو جاتے پھانسی کا پھندا تو بہت دور کی بات ہے تو اپنے بچوں کو قران پڑھنے کے لیے تیار نہیں پڑھانے کے لیے تیار نہیں کیا ہے دبن ہے اگر مولوی بن گئے ضرب در پچے کر پچے کر میں کہا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حضور کی بارگاہ میں رہ کر کے بحرین کے گورنر بن گئے حضرت عمر رضی اللہ تعالی عنہ شیطر لچ مربع میل زمین اس مالک کوئی تس شیطر لچ مربع میل زمین اس اسم مالک مگر وہ اپنے تعلق سے بات بتا رہے ہیں اپنے تعلق سے دبو زمانے جاہلیت اس میں مین مال میں سور اونٹ حوال کر مت کس اونٹ دبن گبر یم سمان یم
संभालो। मगर फरमाते जो मुझसे वो चार ऊंट संभाले नहीं जाते थे, मगर यदि नबी सब कलम पढ़ो नबी सब दाम आशम समान सिर्फ कलम पढ़ो तो वो यदि नबी सब दाम आओ तब 36 लाख मुरब्बा मील जमीन का मालिक बना क्षेत्र लक्ष्य मुरब्बा इस्लाम कुदा इंसान थोत तो मगर अच्छा एक बार वाला दमन बंद बंद खेशतन रा बंदरा बा खेशतन खूगर कुन चश्म होश हो गोश रा काफिर कुन तो वो यूसुफ एलिम छु एम छु इंसान पनिस ये पनिस इस्लाम की उस ताकत छु उस तेमनी छु बेगाना करू एम इंसान छु बासन है सनिस इस्लाम छु का ताकत एम छु बासन सिर्फ इस्लाम छु मस्जिद में नमाज पढ़ो वत दरा एम छु ती बासन बिच एम छु बिचर गुश बुदी सा लाजरम मस्कुवत दी खुद जनस कारवाने खैश रा कुदरा जनस तो वो मुसलमान छु कुदा जलील गो सु छु पनिस दीन छु ताकत छु अल्लाह ताला दीन छु ताकत अदाश करमत सु छु तेमनी छु गो सठा बेगाना दीन छु ताकत तो हजरत बिलाल रजी अल्लाह ताला जब इन्होंने इस्लाम कबूल नहीं किया था ना मतलब यदीमो एम साथिम ऐस वो कलिमा पढ़ कलिमा हजरत बिलाल रजी अल्लाह तआला अनु ऐस हमेशा मक्का की गलियों में उनकी पिटाई हो जाती थी मगर उसे इस्लाम गालिब आओ मेरे आका ने फरमाया बिलाल तुझे पिटाई पड़ती थी इस काबे पे चढ़ के आजाद थी यस काबस पर खत यस पर पढ़ बा ये इंसान इस्लाम कलिमा कलिमा जो पढ़ पे हजरत बिलाल रजी अल्लाह तआला ने तू कलिमा शश पढ़ हुजूर फरमा मन रजी बिल्लाह रब्बा وبل اسلام دینا وبی محمد الرسول ذاق طعم الايمان دوبو یوس انسان اللہ تعالی سندس رب اس نسپٹ نبی سندس رسول اس نسپٹ تے دین اس دین کس اسلام اس نسپٹ اس رضی گو تم انسانن تم انسان اس طور فکر سے ایمان کا چھو بن اش اش پر مسلم سوری سے اگر اس کا حاج اس پہ اس نے ہکر نماز میں خدا اس منگت کہ اچھو تی اس بھروسہ نہ اس چھنا بھروسہ مکلم کہ سون سوری دماغ سے ٹیکنیکل بنو مت ہے نسا یتام نو گچی زاہ خدا کری گیس اس پر شو باکل اسلام اس تو طاقت آسن اللہ اکبر نبی اکرم صلی اللہ علیہ وسلم اسلام اس کی طاقت یہ میں اپ کو کہہ رہا ہوں کہ اپ اسلام کے اندر آ جائیں مسلمانوں کی ہر ذلت دور ہونی ہے وہ کیا ہے اسلام کی طاقت دیکھیں میں جنگ بدر ہوئی ان لوگوں نے کافروں نے ادھر کیا کہا کہ ہم جنگ کرنے کے لیے آ رہے ہیں کافر احساس تلوار احساس گوڑے احساس مسلمان اس طرح تروائے تو تلوار اس اٹھے तलवार कितनी थी आठ तलवारें थी आठ तलवारें तारीख की बात बता रहा मैं आठ तलवारें थी हुजूर अलैहि सलातो व सलाम इस बार बार प्रसन्न इमर सहाबा इकराम हो साहब कबर टाइम का सु मुश्किल दबे गई या अल्लाह ताला सु नबी हमने इस तावस ऐसे ख्याल खतर की इनम के जंग खतर है आठ तलवारें सहाबा इकराम तो जना हजरत जरार बिन अस्वद रजी अल्लाह ताला वो नंगी पीठ जाके जंग लड़ते थे इतना थोड़ा हुला वो नंगी पीठ जाके जंग लड़ते थे वो क्या मैंने कहा मौलाना रूम से ये बात क्या हुई अरे गाइस के जोशत बहरा मानिन दे देख लोग के साथ अशुक्षी और अशुक्षी नंबर्स पर बयान गसन इसी के उधर मेंबर में जाके उधर ना मैदान में जाके बयान है ना इसके तो मेंबर पे बैठ के मौली बातें कर सकता है खत्म पढ़ सकता है और क्या कर सकता है यू तो अपना एस लाइक यू से सारे का बड़ प्रॉब्लम के खबर तो ऐसे ये सर्विस इलाके में जो सिर्फ बड़ प्रॉब्लम सके खत्म इस प्रॉब्लम खत्म जी तोड़ काश पड़ ओ ओ पता भाई इंसान से क्या गसन कुछ भी नहीं होता मैं जी इंसान का मुखालिफ ना हुजूर का पहला गुलाम होना चाहिए نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے اس غلام ہے نا کوئی اس کو کوئی چیز پریشان نہیں کر سکتی حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ جنگل کے اندر گئے تو انہوں نے شیر کو دیکھا اپنی طرف آتے ہوئے حضرت سفینہ نے کہا یا ابا الحارث انا مولا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا او جنگل کے بادشاہ تو بادشاہ ضرور ہے مگر یہ خیال کرنا میں حضور کا غلام ہوں ادھر سمجھ کیا ہے نا سبحان اللہ تو پھر کیا ہوا فکانہ یودعنی حضرت سفینہ فرماتے ہیں कि वो शेर उस शेर ने अपनी पूंछ नीचे की और मेरे पास आ गया और मुझे बस्ती का रास्ता बताया बोले यहां से जाओ सुभान अल्लाह कहा अन्नहु यद्यूनी गोया कि वो मुझे अलविदा कह रहा था ए हुजूर के गुलाम है कि मोहम्मद से वफा तूने तो हम दे रहे हुजूर से कोई वफा करके आज के मुसलमान तो नमाज पढ़ के चला जाए और क्या कर सकता है नमाज तो बंदा अपने लिए पढ़ता है दीन के लिए क्या काम किया मैं आपको अल्लाह की कसम बताता हूं आप दीन के लिए एक कदम उठा के देखें ना अल्लाह ताला आपके लिए वलो अन्न मकाम तौरात व इंजील मा उनजिल इलैहिम लाकलू मिन फौकी व मिन तहत अर्जुलिहिम मा काम यक्सबून अल्लाह ने फरमाया बनी इसराइल के ताल्लुक से बनी इसराइल अगर अल्लाह के अहकाम को तुम लोगों ने दिल से मान लिया होता उनको कायम भी किया होता अल्लाह के अहकाम को अल्लाह के दीन को अल्लाह के इस्लाम को लाकलू मिन फौकी व मिन तहत अर्जुलिहिम अल्लाह ताला खोले आसमान के दरवाजे अल्लाह ताला खोले जमीन के दरवाजे सुभान अल्लाह आपको चारों तरफ से रिस्क मिल जाता मगर जो लाजरम मजबूत दी बदजनस پنس دین کی طاقت نش پانے بدسن کے بھی خبر چھانا چھا اچھا درم فکری بھی مولوی تھے ابو جوان واجی نماز کم سے کم یہ پڑھو بچ سارے نماز میں شاہ میدان میں گئے نیبر نیا رہے یہ بڑے مشکل ہے مارو میدان میں گئے نیبر میدان میں نکلو ہاں کل شفاعت لینی ہے نا حضور کی بارگاہ میں سب شفاعت دینے کے لیے آئیں گے اس وقت جو نا بندہ منہ چھپا چھپا کے جائے گا حضور فرمائے ہو میرے غلام کو بلاؤ
सठा तकलीफ तुम्हें शफात सठा तकलीफ तुम्हें वो उसको नहीं बुलाया जाएगा जो खाली अंदर नमाज पढ़ रहा था। इकबाल ने पूछा अपने पीर से, पीर पुरी शाह ने चीज प्रसर पन्नस पीर पीर अति क्या फैसला वैसला दहेजा वैसा गाव चल पीर पीर पुरी चीज याद है ना। इकबाल ने अपने पीर से क्या पूछा, फरमाया कार कारोबारी खुसरे भी या राहिबी क्या है आखिर का है ते दीन नबी। मैंने पीरा मे वन तो आखिर था अच्छा सिर्फ खोन चल यो सुबह वतन दुकान त्राव कमा तो खोन वत शाम सुबह शाम अड़ो शाम सुबह अड़ पे वन ये कर कारोबारे खुसरे भी या राहिबी या रात दोस मस्जिद में बिहन ये कर। आगे से पीर ने जवाब दिया फरमाया क्या है आखिर का है ते दीन नबी, नबी सब दीन मकसद क्या है। मौलाना रूम रहमत मौलाना रूम है सरिंद इंसान मेरे आशिक, मगर इनका जवाब तो सुने। उन्होंने फरमाया मसलहत दर दीने मा जंगो शको मसलहत दर दीने ईसा गारो को फरमो को उसकी इंसान इस्लाम को कबूल कर अब उसको गारू और क्या कहते हैं उधर गारू और जो ना क्या कहते हैं ना छुप छुप के इबादत करने की इजाजत है। मसलहत दर दीने मा जंगो शको सारे दीनों किस मकसद जंगो शको और दबदबा है। मसलहत दर दीन ईसा गारो को ये ईसा के दीन में था कि जब असहाबे कहफ पर मुसीबतें टूटी तो उनके लिए हुक्म ये हुआ कि तुम गार में जा छुप गार में जाके छुप जाओ। सोचती इन खतर नबी सब ब्राह्मण खतर हुक्म इनके लिए हुक्म यह है कि आपके पास खाली आठ तलवारें हो तो आगे निकल जाओ ये ना। तो फिर मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम रास्ते में पूछ रहे साद बिन मुआज़ रज़ी अल्लाहु तआला से, साद आप बताओ आप अपने कबीले के बड़े हो इस लड़वा की इनकी खबर जमा गई मुश्किल। अल्लाहु अकबर। इसके बाद आशिक़े रसूल ए आशिक़े रसूल का जवाब होता है ये आशिक़े रसूल का जवाब नहीं होता नहीं सब ठीक है क्या पर आशना मुसलमान माने ए उच्च ठीक इच्छू ठीक आशिक़े रसूल का जवाब ये होता है सुने। उन्होंने कहा सिल हिबाला मन शीता वक्ता हिबाला मन शीता सालिम मन शीता बहादी मन शीता खुद मिन अम्बालिना मा शीता वइन्नमा अखस्ता अहब्बु इलैना मिम्मा तरकता। अर्ज करूँ या रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम लकद मन्नल्लाहु अलल मुमिनीना इज़ बअथ फीहिम रसूला मुमिनन कर मुमिनन पर कर अल्लाह ताला ने एहसान इसे तुहुन जात कर ऐसा अंदर मबूस करन ना अल्लाह ताला ने कर तुहुन दी वजह से कैसे पड़े एहसान। या रसूलल्लाह अगर ते हुक्म दियो ये मैं और तलवार हद से इस कैसे और किस तरह के संतांटे के लिए जाएंगे आप हुक्म तो दीजिए। बदर तो ये है जाके बदर ये इधर ये इसकी क्या है इसका आप हुक्म देंगे तो हम तो उधर कैसे और किस तरह जाके लड़ेंगे। यहाँ से उस मुसलमान तब दबा मगर आज का मुसलमान अपने मस्जिद से बाहर नहीं निकलता इसको पहले गहरे न बनने बाहर करना क्या है बाहर हुजूर के दीन की खिदमत करनी है बदल ये समझो थे बाहर हुजूर के दीन की खिदमत करनी है। नबी सब ने कहा सर देना है हम सर देंगे कहाँ जान देनी है जो माल मांगो तो माल देंगे जो जान मांगो जो जान देंगे नाच कहते जो सू दून इसमें सू कहते जो माल दून वाली सब नाच बुनी तो कहते पढ़ दरस का कहते बनाओ रिश बनाओ कहते खिदमत कर प्लेटफॉर्म बनाए ये खिदमत करनी है पाक पाचुन हटन ना। अगर कल शफात देने के लिए आना है तो बस हुजूर के दीन की खिदमत करनी पड़ेगी। नबी सब ने हाँ ये हुजूर अलैहिस्सलाम का वो दीन है ये आका का वो दीन है इस दीन के लिए अमीर हमजा रजी अल्लाह तआला को मुबारक कलेजा चीरा गया। हजरत अमीर हमजा हजरत मौलाए कायनात सिर्फ असदुल्लाह अल्लाह तआला सुन शेर मगर अमीर हमजा से मुतलिक हुजूर अलैहिस्सलाम फरमो असदुल्लाह व असद रसूलिही तो ये सच अल्लाह तआला सुनती शेर तेम सुनती नबी सुनती शेर सुभान अल्लाह। जिस जिस शख्स ने इनको कत्ल किया वो बाद में मुसलमान हुए हजरत वाशी हुजूर फरमाते हो ए वाशी चकोर इस्लाम कबूल मगर आज के बाद मेरे सामने मत आना इस बार इसकी बात ही नहीं मैं ब्रॉड करी क्या मैं ब्रॉड करी इसने किया क्या हुजूर फरमाते हो जब मैं आपकी तरफ देखता हूं तो मेरे फौरन पुत्र याद है हजरत अमीर हमजा तो मैं ब्रॉड करी इसने इतनी मोहब्बत थी हुजूर अलैहि सलाम को हजरत अमीर हमजा से मगर तुम मुबारक कलेश दाव जंगे ओहदस में चढ़ना हां ये इस दीन के लिए हां ये सिर्फ इस दीन के लिए सिर्फ हुजूर की इज्जत के लिए जिस दीन को बंदा आज भी समझ नहीं रहा है या अपने कॉलेज यूनिवर्सिटी में बंदा वहां जाता है ऐश सवार कोई बोर्ड इकबाल ने कहा इल्म हाजिर इल्म दानिश हाजिर हिजाब अकबर अस बुत परस्त हो बुत फरोश हो बुत गरस्त या जलाल सब सुन ले। इकबाल के नाम पे आप लोगों को धोखा दिया जाता है इकबाल हकीम उल उम्मत है उम्मत के इलाज करने वाले हैं जितनी भी बीमारी आए तो उसका इलाज इकबाल ने बताया मगर सारे जवान आओ बन सारे जवान आओ बन सारे जहां से अच्छा है चीन अरब हमारा मुल्क अरब हमारा बस क्यों आई बन बन आगे भी देखो लब्बे आती है। मैं कहा भाई इकबाल के थोड़ा आगे अशार पढ़ लिया कर। इकबाल ने कहा इल्म हाजिर ये अगर यूनिवर्सिटी श्रीनगर यूनिवर्सिटी लेकिन गेट बनाए बाबे रूम
باب روم مولانا روم رحمت اللہ تعالیٰ سن ناو تھمو دمو گیٹا مطلب اکوی شیر اگر تے یونیورسٹی میں پڑھی نہ تک سر سی نہ ہاں وہ سب جل جائے گا کیا ست کتاب ہو ست برق دردار کن روئے دل را جانی بے دل دار کن یہ ایک شعر ادھر لکھ جائے نا ادھر کوئی داخل نہیں ہو سکتا اور میں وہ یار یہ تو کون آ سکتا ہے یوڑنے کوئی نہیں کیونکہ ان کو وہ نرم نرم باتیں لگی ہے بس لگا ہے مولانا روم رحمت اللہ ادھر اقبال کا اعلان سن لے سب کے لیے فرمایا علم حاضر دانش حاضر حجاب اکبر است بت پرست ہو بت فروش ہو بت کرست دبک یہ ساری کھت بوڑھ اس رکاوٹ چھنا ساری کھت بوڑھ رکاوٹ یہ تمام کان کھول کے سن لے یہ بات ساری کھت بوڑھ اس رکاوٹ تم چھ سکون یہ نہیں سمجھ میں آ سکتا آپ لوگ شاید آپ کو لگتا ہے ہمارے بچوں کا فیوچر خراب کر رہا ہے نہ آپ کے بچوں کا فیوچر خراب نہیں کر رہا ہوں مشیون کا مول صاحب سائن کر کر دعا میں کہ جاب لگوں میں دعا کرتا ہوں یا اللہ اس کی جوانی اسلام کے کام آ جائے بس میں وہ دعا نہیں کرتا ہوں تیرے کو جاب مل جائے تو پھر کما لے تو وہ نہ میں کہتا ہوں یا اللہ اس کی بھی اس کے بچوں کی بھی اس کے اہل و عیال اور پوری امت مسلمہ کی جوانی اسلام کے کام آ جائے بس یہ میری طرف سے دعا ہے یہ وہ سائن طرف دعا کیونکہ آج تو حاجت ہے نا آج کس کو جو نا آج کس فکر ہے مولوی نے مولوی نے چوسے کرتے کچھ وہ ہو یار جو نا کوئنٹل کوئنٹل کا ان کا وزن ہوتا ہے حضرت صدیق اکبر کے تعلق سے حضرت عمر نے کیا نے کیا فرمایا تم صدیق اکبر کی دنیا میں رہے نا تم اس کے میں کرنجز بھرنا سلا ہے یعنی ٹوکری کے اندر بھرنے کے لائق ان کا جسم ہو گیا تھا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کا نا وہ حضور کے غم میں جیتے نا حضور کے غم میں پگھلتے تھے کانا یدو کو جسم ہو ان کا جسم پگھلتا تھا نبی صلی اللہ علیہ وسلم آج کا مسئلہ آج کے مسلمان کو تو دور کیا جا رہا ہے ووٹ مکس ووٹ مکس ہاں بس یہ پڑھنے میں تھوڑا تھوڑا یہ کسی جات پڑھوں کیا اگر تو اس بنا جو یہ چون نیچو کیا کرنا تم سازش کرنا ابھی بھی ہے مگر یہ کچھ قرآن شریف کے پڑھنا سو پڑھنا کھانا شرم جی بچے میں کئی سارے دیکھا ہوں میں ان سے نماز پڑھنے کا سے مجھے اپنی نماز دورانی پڑھتی ہوں قرآن پاک پڑھنا نہیں آتا ہے کتنی مظلوم کتاب ہے کتنی اقبال نے کہا جس با قرآن دیکھ می روبا یس فقر قرآن حسن شہر شاہ یس تو وہ مسلمان اگر خبر کو تھا فزیکس خبر کو تھا کیمسٹری تھی خبر کو تھا بیالوجی تھی خبر کو تھا میتھ پڑھک نا تو کبھی بھی میدان میں نہیں نکل سکتا میدان میں نکل سکتا تو صحابہ کی طرح اپنے پیٹ پر پتھر باندھ کر قرآن ایک ہاتھ میں قرآن ایک ہاتھ میں تلوار لے کے چلے گئے تھے کیوں اقبال نے کہا جزبہ قرآن زیب نہیں روبا ہی اس تو وہ قرآن چھوڑ کے بندہ شیر نہیں ہو سکتا قرآن چھوڑ کے بندہ شیر رحمان علم القرآن خلق الانسان علمہ یہ اپنے بچوں کو پڑھایا ہوتا نا ان کو سمجھ میں آ گیا ہوتا کہ مور موشن شبہ مہرس مہر جناسن مہرس مہر جوڑ کے جناسن زور کاف کریں فلا تب اللہ ما افیم ولا تنار اگر یہ اپنے بچوں کو پڑھایا ہوتا نا آج بیشک مہر یہاں میں شکایت کر رہے ہیں مور مہر سو تائیز دن نیچوز کو مشکلات دیا ہے مطلب وہ میرے قرآن پڑھا رہا ہوتا نا وہ بچہ تیز نہیں ہوتا اس کو جو پڑھائے گئے اس کی دل میں گند بھر کے رکھ دی تو تیز ہونا ہی اس نے حضور نے فرمایا والولد غیظاً والمطر غیظاً یہ حضور نے فرمایا اپنی نشانی قیامت کے تعلق سے تو وہ قیامت کی نشانی آگ یہ نیچی کیسن گرم اولاد کیسن گرم جلدی اب تو مولا چاہ کے بات پران جمان جگہت کر رہا ہے پران جگہت یہ حضور نے فرمایا اس کی تعلق سے آج کے زمانے کے تعلق سے آخری زمانے کے تعلق سے مگر آج کس مسلمان کو یہ بات سمجھ میں آنی ہے نہ تب یہ نسل ہے مولوی صاحب غلط بات نہیں کہہ رہا میں یہ بس میں خالی سنانے کا مجرم ہوں یہ بات اقبال کر گئے میں خالی اگر سنانے کی کوئی سزا ہے تو مجھے دو ہاں ورنہ یہ بات تو علامہ اقبال رحمۃ اللہ تعالیٰ نے کی یہ جس نواز پڑھتے شٹا چرچ شروع کر رہے علامہ اقبال رحمۃ اللہ کبھی ان کو پڑھ کے بھی دیکھو ہاں اگر واقعہ قسم خدا کی اگر یہ واقعہ تن جس پڑھے نا سائن بچن نے پڑھنا ہماری ملت کی بھی گمراہ نہیں ہو سکتی مگر یہ اتنا چھپا چھپا کے رکھ دیا یہ من بیچارے نا یہ آئے نا آئن کو ڈائی من ہاو نا یہ منا آئن کو ڈھاؤ نہیں منا یہ پریشانی تھی یہ اگر پڑھ پا گئے درپد حالانکہ اللہ تعالیٰ فرمان وما من دابت فی الارض الا علی اللہ رزقها یوس دی انسان یوس دی کا جانور دنیا پر روزن تم سو رزق اللہ تعالیٰ پنی ذمہ کرم اس پر ہوتا مگر یہ انسان اس پنی کی دین ایمان پر بھروسہ اس تے لے نہ کیسے تھی اس کو اپنے دین ایمان پہ کوئی بھروسہ نہیں لہذا پن حالت بدلی اللہ تعالیٰ فرمان دبر ان اللہ لا یغیر ما بقوم یہ قران سنا رہا ہوں میں اپ کو ان اللہ لا یغیر ما بقوم حتى یغیر ما بانفسهم اللہ تعالیٰ چون کوئی قوم استدام ایمان کو کاشف پر آزادی دی اکر بیہ کر جب چھنا اللہ تعالی جن کوئی قوم اس آزادی دی ون اللہ تعالی جن کوئی قوم حالت تو دام بدلاون کی یہ دام قوم پن حالت پانے بدلا ہے ان وہ تو ہم نے بدل نہیں لازم فل لازم باطل فل ملزوم مثلو یہ لازم باطل ہو یہ نہ اس وجہ تو کرت کی تیر کے لازم اش عمر بدل ہوئی اش عمر اتے پچھ بدل اتے پچھ بدل ہاں نہ ہمارا دل کبھی سکون نہیں پا سکتا ایسا کبھی نہیں ہو سکتا ہم سکون دی لیکن سکون لگے سکون صرف اللہ بذکر اللہ تطمئن القلوب
اللہ تعالیٰ سن ذکر مسجد اللہ تعالیٰ سن نبی سن ابن عباس رضی اللہ تعالیٰ یہی تفسیر بیان کی ہے کہ ذکر اللہ سے مراد یہاں پر حضرت حضور علیہ السلام کا ذکر یعنی نبی صاحب نے ذکر سیدھے سے انسان سکون ملا لہذا بخدا خدا کا یہ ہے در نبی صاحب نے حضور علیہ السلام ابو داؤد شریف کو حدیث پاک علی بن عمر رضی اللہ تعالیٰ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا تبایعتم بالعینۃ واخذتم بعدنا بالبقر وتركتم الجهاد في سبيل الله ورضيتم بالزرع سلط الله عليكم ذل لا يمزع عنكم حتى ترجعوا الى دينكم یہ ابو داؤد شریف کے حدیث پاک حضور فرماتے ہیں کہ ہم ساتھ تے سودی کاروبار لے کر کیا لے کر کیا لے کر سودی کاروبار سود سود کے تعلق سے اللہ تعالی کا اعلان ہے فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله زی گنا شتیم یمن سے اللہ تعالی اعلان جنگ چھکرو اگو سود کیوں نہ بیاکو بلی سے دشمنی یہ انسان بلی سے دشمنی تھو یا سود کیوں اللہ تعالیٰ سے امس اعلان جنگ کر اور انسان سود یون کیا مسلمانوں بچار خون یون چت یوش پنے مایو سجدہ دی حقرا بسجودے سنما را بتوافے یا پوچھ پدائے سجدہ کر ہبر چھنا شیطان سجدہ کر یا پوچھ پدائے سجدہ کر ابش کر شیطان سجدہ ایک بار اور میں حقرا بسجودے سنما را بتوافے اچھا سود اس مرتے کیا فرمو اعلان جنگ حضور علیہ السلام فرماتے ہیں کہ اذا تبایعتم بالعینہ یم ساتے سودی کا بے عینہ اشاء سودی کاروبار یم ساتے سودی کاروبار لئی کرو واخص تم بیاز نابل بکر دیگر چھ پنن پنن ڈالن من از نابل بکر یعنی اپنے جو بیل کی پونچ شیم کو لگوی لگوی ترجم یل تے پنن پنن ڈالن کنے سی گسن یا چھ دوا تو یا تو چھ دوا واسن کے من چونڈن پنن سان جسن یا تو کیا اس پنن پنن دائیں ڈورس پلاس اے آج دا آج تھال کرن آج او کرن آج شکر حضور فرماتے ہیں آگ لگی سودی کاروبار کرو بی لگی تے پنن ڈالن کن گسن صرف اکلیو تو کن دیشو گسن مگر تلے بھی صرف بیوے سے کار آگ سودی کاروبار ہے شکر یوڑا شو پرمیوس بھاگت بچے سودی ڈالس پر اذا تبایا تم بل عیلت باخست تم ازنا پر باقر ورزی تم بیساری تا دبی ہے آشت شٹائیو تے آشت نوان بھیج کرو آشت بچے بھیج پڑھا ہوں یہ مجھے دین خدمت کرن نانا آشت فرماو صلت اللہ علیکم ذل اللہ ینزیو عنکم اللہ تعالیٰ کرے تو پر کس ذلت نازل یہ ذلت ہے تو نے جدا کے شد تے کہ شو ہمیشہ ذلیل مگر فرمو کہ حتا ترجعو الی دینکم جو دام نہ تے پانی دین اس کو واپس یوں دام اس تے ہمیشہ تے پڑھ سکے پانی دین اس کو واپس یوں مطلب کو نہیں انسان پڑھ سکے پانچ ٹائم نماز نہ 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 پانچ ٹائم نماز پڑھنا سن نہ کہ وسن پانچ ٹائم نماز پڑھنا سن مسلمان نہ وسن کہ باہر میدان میں نکلنا پڑے گا نبی اکرم صلی اللہ علیہ وسلم سن دین اس پر خدمت کریں آپ اپنی اولاد کو دینی درسگاہوں میں بھیج کر کے ان کو بالکل دینی دنیاوی تعلیم سے جدا کر کے ادھر حضور کا دین پڑھو میرے اس نبی صلی اللہ علیہ وسلم پڑھ یہی آپ کو صرف عزت دے سکتا ہے یہی جو چیز انسان عزت چھ دیور اس کے علاوہ تو حضور نے فرمایا فمن ابتغى الهدى في غير اضله الله یہ انسان قران شریف ترائیت بھی کوئی کتاب میں ہدایت لبنے کی کوشش کر اللہ تعالی کریم انسان سے ہدایت قران شریف ترائیت ہم لوگ ترونا قران شریف لوگ کون تھے بے باسر لوگ کیمسٹری تو فزکس تو بیولوجی میں ہدایت اللہ نے حضور علیہ السلام فرمو دو کہ اللہ تعالی اس کو ذلیل کر کے رکھ دے لہذا پانن بچن دیو قران شریف کی تعلیم قران شریف پڑھنا مطلب قران شریف کی ایت صرف ذرا وہ نہیں ہے نا ان کو بتاؤ کہ اس میں ہے کیا تمہارے لیے یہ جو بھی ہوتے ہاں تو پھر آپ کا حق ادا ہو جائے گا تیل تر فکر ہے نہ صحیح موجود پانی پاؤں نیچو دیت مدینہ اس کا در اگر تو یہ کریو آپ لاکھ نمازیں پڑھے یہ آپ کامیاب کبھی نہیں ہو سکتے میں تو احتیاطاً اعلی حضرت کو فتوا نہیں سنا رہا ہوں اعلیٰ حضرت نے جو یہ دنیا کی تعلیم کے تعلق سے جو فتویٰ دیا نا فتح برج میں آپ کو نہیں سنا رہا ہوں ہاں کہ آپ لوگ بھرنا جائے کیسے کر دیا ورنہ اعلیٰ حضرت کا سخت فتویٰ ہے وہ تو پھر کل کے رضا ہے خنجر خو ہے کہ نہیں وہ تو ان کی تو شان ہی بٹور ہے ان کے میں تو ان کو آپ کو احتیاط نہیں سنا رہا ہوں اعلیٰ حضرت نے جو فتویٰ دیا ہے لہذا مسلمانوں پنس پانس کے لیے حفاظت بچی ان شاء اللہ سب آنکھ جو کچھ دیکھتی ہے لب آ سکتا نہیں میں بے حیرت ہوں گی دنیا کیا سے کیا ہو جائے گی بچی ان شاء اللہ اسلام بہار گروا فرمو پریت کن شر پتہ خر یو پریت کن خر پتہ شر یو یہ ہاتھ وری اس کنوہ شیتھ ترٛوٚوُہ پیٹھ آز تام ان شاء اللہ یہ ہاتھ وری مکلو ان شاء اللہ امہ پتہ اسلام کا ہاتھ وری خرک ان شاء اللہ خرک مطلب خرک ٹائم یہ خرک پیریڈ ان شاء اللہ تک مجھ تہد شرکت یہ تیتھے پہ مرت کہ پنہ قبر مز تہد نشی آپ تہد پراپرٹی یہ مز تلان اوہ مل ترو یہ پراپرٹی حساب دون مالس عش کر نچی تم بچار پانس فکری اما مول مود قرآن شریف ثواب سوز سہ کم بچار فکر امس مول نچو چناز دکان پڑھ کہ بی سی پہ پڑھ چھاڑ پہ باپ کو اتنا بھی سدا نہیں ملتا یار اس کا بچہ خود جنازہ پڑھایا
آج کے زمانے میں نیک بچہ ملنا محال ہے کیا مول موج کے سمجھن دن ہے میون نچو ٹھیک کیا بات نہیں شراب چھٹ جانا زنا چھٹ کر بس جمع کرو ٹھیک ہے آج مت پڑتا نماز حالانکہ اللہ کی نافرمانی ہے اللہ تعالیٰ سے نافرمانی چھ نماز مول دپن ہے یہ شروع گنا گنا کو کیا یہ شراب چھ نوز بلا یہ خدا رشا یہ زنا کہ یہ چور کہ تیرے کو گنا ہو چھ نمس گنا باسن حضور فرمو ولد صالح یدعو له اچھا یس کیئر آسان بچیس بچن تک موبائل دن گھبرو رٹ ون یس یہ میں آپ کو مفتی قاسم صاحب یہ مدنی پور دیے تھے تمہیں فرمو دو بچے کی تربیت کا جو زمانہ ہوتا ہے سہ آسان ست وہر پہ اکو وہر تین ست وہر پہ ست وہر پہ اکو وہرس تین اس زمان سہ زمان کت بچہ گزار سکولن مز سکولن مز کیا ماحولات یہ پھر کہ انسان پتہ چھنا پتہ تو وی نیر اور سراؤ دن ایو بھی انسان بنی تر اوڑکے تمہیں سر مول فکر کیا مول اس کے جنک بنی پاتے حرف طور پر یہ اس حدیث کی وضاحت یہ بھی کی گئی وہاں دل دل امت اور ابتا حضور فرمو تو قیامت نشانی چھ اک زنان اکس زنان سے پنی یڑ مز اس بچہ سو آس تم سن بادشاہ سو موج آس تم سو گناہ یہ نشانی وہاں دل دل امت ان ربتا موج اس سو کر پنی سی بچ زین تم سو بچہ آس ماج ہند گنا ماج ہند بادشاہ تو موج آس گنا موج آس گلا مطلب گو یہ نچو نا موج بچار پران زمان نچو اور عرب ٹور پڑی دا یا کور عرب ٹور پڑی دا سو تھوڑا ماڈرن بنے نا ماڈرن امس مول موج لگان کھین پران زمان تمہیں کیا پتا چین میں بوٹ لگان تمہیں پتا یہ دنیا کیا یہ غلام کی طرح انسان سلوک کرتا ہے او مولا کرو جلدی وہ گوش نہ کرو مت ہوش کر ان کے ساتھ ان کو پتا ہوتا نا حضرت میرے آقا صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں ایک دن حضرت جبریل نبی علیہ السلام آئے انہوں نے عرض کیا رسول اللہ یہ آپ کے سامنے غلام بیٹھا ہے حضرت قیس یا یہی صحابی یہاں تم صحابی یہ آواز اس کو جنتس میں بوزن قرآن شریف پڑھنے جی جنتس میں بوزن قرآن شریف پڑھنے جی اس کو یہ آواز بوزن حضور فرمو ہو نہ ہو مے باسن یہ پنس مہرس ماجہ خدمت کر امیک سلا اللہ تعالیٰ نے عطا کر یہ تو آپ کے بچوں کو کون بتائے گا وہ یونیورسٹی والے بتائیں گے کالج والے بتائیں گے یہ کوچنگ سینٹر والے بتائیں گے اور نہیں بتا سکتے لوگ آپ میں سے اگر کوئی ادھر کوچنگ سینٹر میں پڑھاتا ہو تو میں جو نا بس ناراض ہوا ہو تو حق بات کا اعلان سر دار کریں گے یہ جرم اگر جرم ہے تو سو بار کریں گے ہے کہ نہیں کوئی اگر میری کلام سے ناراض ہوا ہو تو اس کی اپنی غلطی ہے وہ اپنا چہرہ خود آئینے میں دیکھے یہ میری کوئی غلطی نہیں حضور کی دین کی بات ہے یہ تو ہم ادھر بھی کریں گے چاہے گولی لگے پھانسی لگے کچھ بھی ہو سکتا ہے پرچے میں کٹے کچھ بھی ہونے تو کیا ہوگا مگر جو نا حق بات کا اعلان تو کریں گے نا یہ نا یہ اپنے بچوں کے ساتھ ظلم نہ کریں آپ بھی پکڑے جائیں گے حضرت امام سفیان ثوری رضی اللہ تعالیٰ عنہ کے پاس ایک شخص آیا تمہیں آخ کتھا پنی ہزار ہے تمہوں تمہیں آخ کتھا دونوں کیا دونوں کات یہ ظالم بادشاہ یم وقت بہ ہسا چھس تمس پلو دن سی کیا دن حضور حدیث پاکس منہ چومت یم ظالمس مدد کر گویا کہ تم کور اسلام ختم تم کور اسلام یم ظالمس کیا کور تم کیا کور اسلام ختم ون دس بہ ہسا چھس بادشاہ صرف پلو صبح بہ مس چھس ات مدد کرنس مزہ بادشاہ چھ ظالم وقت وقت اس بادشاہ چھ ظالم بہ ہسا چھس صرف پلو یوت سوان اچھا ات حدیث پاک چہ وعید مز منہ چھس بہ دن یہ امام سفیان ثوری امام اعظم کی حماست تھے امام سفیان ثوری فرما دو بل انت من الظلمۃ ظالمس مدد کرن وول بلکہ تو چھ پان اخ بوڑ بار ظالم ظالمس مدد کرن وول گو سو یہ سزن دی ظالمس مدد کرن وول گو سو یہ پان دی تو پان بوڑ بار اخ ظالم اچھا آج حضور کے دین کے ساتھ جو ہو رہا ہے نا آپ کے اپنے بچوں کے ذریعے سے
یہ صرف آپ کے انعام کشت خود از دست خود بیرا مکن از صحابش گردیے گدیے بارا مکن اقبال والا دبر یہ جو تورے سب کچھ کیا نا یہ صحیح دینس آج گو یہ آج کے والدین نے خود اپنے ہاتھوں سے کیا ہے ورنہ سون اسان اسلام کی سرمایہ کیا اسی جوان تھے یہ کوئی قرآن پڑھتا کوئی حدیث پڑھتا کوئی بخاری پڑھتا اچھا آج چاہ سب اللہ تعالیٰ بچے سکورن کالج مس کیا شکسم جو نا وہاں تو استاد کو وہی اتنی حیثیت ہوتی ہے استاد نیبر درا پھر جو وہی بچے کی طرح ہوتا ہے ایک یہاں سر ٹھیک پڑھا سکتا میں آپ کو اپنے استاد کے تعلق سے بات بتاتا ہوں اچھے پڑھن بخاری شریف نا واللہ باللہ تعالیٰ اگر اس کا غلطی گیسا نا ایک دور دوم دور اس نے سیکنڈ کلاس میں چل اچھے اس کا سن احساس استاد صاحب لائک شاید پتا ہے کہ وہ دل کے حال جانتے تھے کیا دماغ سے آسان نظر اسے ڈرتے تھے ایسا کرنا درس بخاری سن کے سمجھت کیا خبر یہ لگ پاتا کوئی انداز یہ میں اوشن سون بوتھ تو سن بجس پر میں یہ ہے یہ کہتا ہے غلطی کر بس یہ تو کہاں سیکھنے درس کا وہ ملے گا اس اسکول میں نہیں ملے گا اسکول پر تو بس یہ سود خور نکلنے رشوت خور نکلنے جو اور بھی ہے سب کچھ نکلنا ہے لہٰذا پنجن بھجن کے لیے حفاظت اپنی قبر کے لیے اپنی قبر یہ پیغام آج لے کے جائے آپ الگ سے کوئی جبریل علیہ السلام آپ کو بیان کرنے کے لیے نہیں آئیں گے الگ سے کوئی قرآن نہیں آنا ہے آج ہدایت لینی ہے تو لے جاؤ نہیں لینی ہے تو پھر الف اللہ غنی اللہ تعالیٰ تو بے نیاز ہے سب لوگ جہنم میں چلے جائے سب لوگ جنت میں چلے جائے اس کو کوئی پرواہ نہیں ہے کہ نہیں بندے نے خود اپنی حفاظت خود کرنی ہے لہٰذا پنن بچن کے لیے حفاظت ان کو اگر آپ کو دنیاوی پڑھانی بھی ہے تو سب سے پہلے ایک دو سال کے لیے تو ان کو صرف دینی تربیت دیں صرف دینی تربیت دیں صرف دینی تربیت دیں ان کو کہو بس مول ماج کے مشورن بورڈ کے مشورن سٹ کے مشورن لکڑ کے مشورن دین کے مشورن رسول سن حق کیا چھو نبی سن حق کیا چھو اللہ تعالیٰ سن حق کیا چھو ان کو پہلے سکھاؤ تاکہ جو نا یہ دنیاوی تعلیم ان کے یقین کو جو نا متزلزل نہ کرے یہ ایمان اس کیسے فرق گسے نہیں یہ آپ لے کے جائے یہاں سے پیغام اب آپ کو پتا اب میں عشق کی وضاحت اب تو جو نا وقت بھی ہوگا اب اس آخر ایک جملہ بولتا ہوں میں اشور سر یش گرج پر لبہائے وہ نام خداس طاقت ہے وہ قبلہ ہے وہ طاقت ہے فرما رباس یہ اقبال کا ہو جو نا آج کے مسلمان کے زبان پر صرف خدا ہے نا مسلمان کے صرف زبان پر خدا کا نام ہے دلس مس خدا ہے سن اگر دلس مس کو ایمس پوائنٹ باجی تھے سکول مس کھڑے درس کا سن راؤ اگر دلس مس خدا سن ہے نا اب یہ عشق ہے عشق تقاضو یہ زندگی پڑھنے پوائنٹ باجی پڑھنا صرف قرآن تو حدیث پنس نبی سے سیرت پڑھنے آج تہندین سکولن مزہ آؤ ہندی تے داخل کرنا مگر میں اس نبی سے سیرت آئی داخل کرنا یہ ظلم ہے آپ لوگوں کے ساتھ ہم لوگوں کے ساتھ یا اسلام کے ساتھ ظلم کر رہے ہیں آپ لوگ اسلام کے ساتھ ظلم کر رہے ہو آپ سب کچھ داخل کیا گیا انسان پریت کیا اگر پڑھنا ہے مگر پنس نبی سے سیرت چھنا کر ایمس نے پتہ کہ میں اس نبی سے نہ آؤ کے ساتھ